مسوری پوری تو فدو دار پدار بیانو سو کوٹ وے گبند جگ طریقہ ہے نے دون دل را جے تھے روپے نہ لئی جنا نہ لئی جنا تے نہ لئی جنا سال دو سال تو واتو نا چوک تو ڈوک بھی دی شر بیزتی کی تھانو بیزتی سال دو سال ہوس مائک سنے تھے نا جگ اٹھے نہ بہلا ما تو ڈرم سجے لئی دے دم نہ تھے پیسے لئی دے دم جگ چوک تو بس اے وہ پھٹو کھینیا بس بوجھو تا اے میں بس نہ دم بو کون رپورٹ نو دے رپورٹ نو تو جگ بکوا سکتے نو توس جگ بکوا سکتے نو رات سال تو دو سال تو سال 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 پھتنس کم از کم دو سال رو پھتنس پیسہ پھتنس پچاس ہزار روپئے دینس نہ دین پچاس ہزار روپئے چگا ہے پچاس ہزار روپئے چگا ہے معمولی چگا نش اشارن بتی ہے مامو ایک منٹ بلا مرو گیا جوڑ رہی ہے